أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الأسامي. بۇ ئىسىملەرنىڭكى مانا بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىسمى ۋە ئۇنىڭدىن باشقا كىشىلەر ئىسىم قويغان ۋاقتىمىزدا قانداق ئىسىمنى قويسا ياخشى؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق ئىسىمنى قويغان ۋاقتى ئۆزىدە ئۇنى ئۆزگەرتىۋاتقان. مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئەل-ئەسامى دېگەن ئىسمىنىڭكى جەمئىيسى بولىدۇ. ئىسمىنىڭكى جەمئىيسى ئەسمائۇن، ئەسامى، يەنى ئەسامىيۇ، يەنى ۋە ئەسامىن دەپ مۇشتاق نېمە قىلىنىدۇ؟ جەمئىيچۇ قىلىنىدۇ. ئەمدى بۇ ئىسىم دېگەن نېمە ئۇ دېسە، ئەمدى نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭكى ئاساسەن ئىسىمنىڭكى مەنىسىنى ئەمدى بىلىمىز يەنى. ئىسىم دېگەن نېمە ئۇ دېسە، ئىسىم دېگەن ئەمدى بىر نەرسىنىڭكى ياكى بىر جانلىق بىر كىشىنىڭكى، بىر نەرسىنىڭكى، ئۇنىڭكى مۇئەييەن ئىككىنچى بىر تەرىپىدىن، ئىككىنچى بىر كىشىنىڭكى ئۇنى ئايرىپ، يەنى بىلدۈرۈپ تۇرىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى ئىسىم دەيمىز ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇ ئىسىم كەلگەن ۋاقىت ئۆزىدە بىر ئادەم تۇغۇلۇپ، يەنى ئۆلگۈچە بولغان ئارىلىقتا، ھەتتاكى يەنى قىيامەت مەيدانىدىمۇ شۇ ئادەمنىڭكى ئىسمى نېمە بولىدۇ؟ شۇ ئادەمنى بىلدۈرىدۇ. يەنى مەنىسى دېگەن شۇ، شۇ. ئانداق بولغاندىن كېيىن، بۇ ئىسىمنىڭكى قانداق قويۇلۇش، قانداق ئىسىمنى قويماسلىق، بۇمۇ ئاداب ئەخلاققا لايىق بولغان نېمە ئۇ؟ ئىسىم. يەنى بىر ئىنسانغا لايىق بولغان بىر نېمە ئۇ؟ قىلىق ئەمدى. ئەخلاق. ئانداق بولغاندىكىن شۇ ئىسىمغا قاراپ بۇ ئادەمنىڭكى قانداق بىر ئاداب ئەخلاق ئىكەنلىكىنى بۇ يەردە نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا بىلىمىز ئەمدى. ئەمدى ئىسىم دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە زادى ھەر مىللەتتە بىر نەرسىنىڭكى ياكى بىر كىشىنىڭكى، بىر يا ئەر-ئايال بولسۇن، ھەممىسىنىڭكى ئايرىم بىر ئايرىپ تۇرىدىغان بىر ئىسىم بولىدۇ. ئەمما كۇنيەت دەيدىغان بىر نېمە بار. ۋە ئۇنىڭدىن باشقا لەقەب دەيمىز. لەقىۋى، بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىمۇ. ئۇمۇ لەقەب ھەم بار. ھەم ئەرەب مىللىتىدىمۇ ئۇ لەقەبنىڭكى ئۆزى ئۇ يەردە بار. بىزنىڭكى رايونلىرىمىزدىمۇ كەڭ ئىشلىتىلىدۇ. ئاۋۇ، ماۋۇ دەپ ئىسمىنى ئوقۇمىسا، شۇ لەقەبنى دېيىش ئارقىلىق ئوقۇيدىغان. بۇ ئەرەبچىدە لەقەبۇن، بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا لەقەب دەپ ئاتىلىدۇ. ئەمما كۇنيەت دەيدىغان بىر ئىسىم بار. بۇ كۇنيەتمۇ ئەسلى شۇ ئىسىمغا ئوخشاش، شۇ ئادەمنىڭكى، بىر ئادەمنىڭكى كىم ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر ئىسىم، يەنى تەلەپپۇز. لېكىن بۇ كۇنيەتنىڭكى ئۆزى بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىدە بۇ ئومۇملاشماپتىكەن، ئۇ ھەم يوق. مەسىلەن، پالاننىڭكى ئاتىسى، پالاننىڭكى ئاپىسى دەيدىغان. بۇ ئەرەب مىللىتىدە بار بىر ئادەتكەن. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ ئىسىمنى قويغان ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى ئوبدان، ياخشى بىر ئىسىمنىچۇ قويۇشچۇ كېرەك. مانا بۇ توغرىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دەيدۇ؟ مۇشۇ توغرىدا نېمە قىلىدىغان باب بۇ؟ توختىلىدىغان باب بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىرىنچى پەسىل. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر بازاردا ئىدى. بازاردا بولغاندىن كېيىن بىر ئادەم دېدىكى، يا ئەبەل قاسىم، دېدى. دېگەن ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قارىدى. قارىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەم دېدىكى، مەن مانى قىچىرغانتىم، سېنى ئەمەس. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلەر مېنىڭ ئىسمىم بىلەن ئىسىم قويۇڭلار، بالا-ۋاقىڭلارغا، باشقا كىشىلەرگە. لېكىن مېنىڭكى كۇنيىتىم بىلەن كۇنيەت ئۇنداقچۇ قويماڭلار. دەپ، مانا مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ مۇتتەپەقۇن ئەلەيھى بولغان بىر نېمە ئۇ ھەدىس. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا تۇغۇلغان ۋاقتىنىڭكى ئۆزىدە ئۆزىنىڭكى، يەنى بوۋىسى مانا قويغان بىر نېمە بار، ئىسىم بار، يەنى مۇھەممەد. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇنىڭدىن كېيىنكى، مانا بۇ پەيغەمبەر بولغاندىن كېيىنكى بىر مۇنچە نېمىلىرى بارتى، ئىسىملىرىچۇ بارتى. ئۇنى ھەم نېمە قىلىدۇ، بىلىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر كۇنيەت دەيدىغان بىر ئىسىم بار. ئۇ ئىسىم قاۋۇ دېسە ئەبۇل قاسىم. يەنى ئۇبۇل قاسىم دەيمىز بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا. ئەمدى ئۇبۇل قاسىمنىڭكى ئۆزى ئەرەب تىلىدا بۇ كۇنيەت دەپ ئاتىلىدۇ، ئەمما بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بۇ ئىسىم دەپ ئاتايمىز. ئەمدى ئۇبۇل قاسىمنىڭكى ئۆزىنى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە قاسىم تاشلىۋېتىپ، ئۇبۇل ئاخۇن يا ئۇبۇل دەپ مۇشۇنداق ئاتايدىغان بىر ئىسىم بار. يەنى ئۇبۇل قاسىم دېگەن، ئۇبۇل دېگەن ئەسلى ئەبۇل دېگەن گەپ بولدى ئەرەبچىدە. ئەبۇ دېگەن ئاتىسى. ئەل قاسىم، قاسىم دېگەن ئادەمنىڭكى ئاتىسى بۇ. قاسىم دېگەن بالىنىڭكى ئاتىسى دېگەن گەپ بولىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كۇنيىتىنىڭكى ئۆزىنى. ئەمدى كۇنيەتنى قويۇشتا ئەرەبلەرنىڭكى ئۆزى شۇ ئادەمنىڭكى، مەسىلەن، ئاشۇ قىلىۋاتقان ئىشلىرىغا قاراپ، نېمە ئىش قىلىدۇ، نېمە بىر خۇسۇسىيىتى بار ياكى نېمىنى كۆزلەپ، مانا ئاشۇنى بىر نەرسە كۆزلىگەن بولسا، شۇنىڭغا ئاساسەن ئۇنىڭغا بىر بېشىغا يا ئۇم ياكى ئابىنى قوشۇش ئارقىلىق بىر كۇنيەت قىلىدىغان ئادەت بار ئەمدى. ئانداق بولغاندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى، كىشىلەرنىڭ دېيىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قاسىم دەپ بىر ئوغلى بولغان. يەنى خەدىچەمدىن. شۇ خەدىچەمدىن قاسىم دەپ ئوغلى بولغاندىكىن شۇ ھىجرەتنىڭ ئالدىدا تۇغۇلغانتى. ئانداق بولغاندىكىن شۇڭا شۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قاسىمنىڭكى ئاتىسى دەپ نېمە قىلغان، ئاتالغان دەپ مۇنداقچە قارايدۇ. يەنى بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى دېيىشىچە، بۇ قاسىم دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا بۇ ئەسلى پەيغەمبەرلىك مانا ۋەزىپىسىنىڭكى ئىچىدىكى بىر سۈپەت. يەنى ئۇ سۈپەت نېمە؟ قاسىم دېگەن تەقسىم قىلغۇچى دېگەن گەپ. قەسەمە يەقسىمۇ قەسمەن دەيدۇ. يەنى بۆلۈپ تەقسىم قىلىپ بەرگەن نەرسە دېگەن گەپ. يەنى بىر ئادەم ئۇ ئادەمگە بىر نەرسە بەرسە جىقراق، مانا كىشىلەرنىڭكى ئۆزىگە بۇ ئادەم شۇنىڭغا قاراپ نېمە قىلىپ بەرىدۇ؟ تەقسىم قىلىپ بەرىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ قاسىم دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزىگە چۈشكەن ۋەھىي، يەنى ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن قۇرئانى كەرىم، مانا مۇشۇنى ئىنسانلارغا شۇ ئۆزىنىڭكى كۈچى يەتكەن، يەنى ئەمر پەرمانغا ئاساسەن ئىنسانلارغا نېمە قىلىپ بەرىدۇ؟ تەقسىمچۇ قىلىپ بەردى، يەنى يەتكۈزۈپ. مانا ئاللا ماڭا بەردى ما قۇرئانى كەرىمنى، يەنى ۋەھىينى، مەن سىلىگە يەتكۈزدۈم دەپ، مانا ئاشۇ ئۆزى ئاڭلىغان، ئەتراپقا كەلگەن، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ تەلىمات، يەنى بۇ ھىدايەت، توغرا ئەخلاق، مۇئامىلە تەرىپىدىن بولغان، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى كىشىلەرگە نېمە قىلىپ بەردى، ئۇنى تەقسىم قىلىپ يەتكۈزۈپ بەردى. مانا بىزگە كەلگەن مۇشۇ دىننىڭكى ئەخلاق ۋە ئۇنىڭدىن باشقا ئىبادەت، ياخشى، يامان، ھارام، ھالال دېگەن نەرسىنىڭ ھەممىسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كەلگەن. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام گويا بىزگە نېمە قىلىپ بەرگەن بولدى بۇنى؟ مانا ھەر بىر ئادەم ئۆزىگە تۇشلۇق، يەنى ئۆزىنىڭ ئېتىقادى، ئۆزىنىڭ تەبىئىتى، ئۆزىنىڭ شارائىتىغا قاراپ، مانا بۇ ئادەم شۇ تەقسىم قىلغان نەرسىنى نېمە قىلغان بولىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئېلىڭلار دەپ شۇنداق قىلىپ قويغان بولىدۇ. بۇنى شۇنىڭغا قاراپ ئۇ ئادەم مانا شۇ ئالغان بولىدۇ. بۇ مەنىۋى تەرەپتىن بولغان تەقسىمات. يەنە بىرسى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ماددىي نەرسىدىكى ئۆزىنىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئايەت، ئاشۇ ئايەتكە ئاساسەن نېمە قىلىپ بەردى؟ مەسىلەن، ئولجا، مەسىلەن، ئولجا كەلگەن بولسا، ياكى بىر يەردىن پەتھى قىلىپ، ئۇ يەرنىڭكى ئۆزىنى ئەسىرگە ئېلىپتۇ، مەسىلەن، ئەسىرگە ئېلىپتۇ، مال، مۇلۇك، بىر نەرسىنى ئۇ يەردە غەنىيمەت ئېلىپتۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەنە شۇ ئاللا تائالانىڭكى بەركەتكەن ھۆكمىگە ئاساسەن كىشىلەرگە نېمە قىلىپ بەردى؟ تەقسىمچۇ قىلىپ بەردى. مانا بۇ ئېتىبارى بىلەن تەقسىم قىلغۇچىنىڭكى ئاتىسى، يەنى ئاتىسى دېگەن گەپ، تەقسىم قىلغۇچى ئاتىسى دېگەن گەپ، تەقسىم قىلغۇچى ئۆزى شۇ. بۇ ئاتىسىدەك ناھايىتى كاتتا ئىشنى قىلىدىغان ئادەم دېگەن مۇنداق بىر، يەنى ساھىب، يەنى شۇ ئىشنى قىلىدىغان ئىشنىڭكى، كىشىنىڭكى ئۆزىنى ئەمدى ئەبۇ دەيدىغان ئىش. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى شۇ تەقسىم قىلغۇچىنىڭكى ئاتىسى دەپ مۇنداق قىلىپ نېمە قىلغان، ئاتىغان دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەبۇل قاسىم دەپ ئىسىم بولغاندىكىن، بازارغا كىرگەن ۋاقتىمىزدا بىر ئادەم، «يا ئەبەل قاسىم» دېگەندىن كېيىن، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ ۋاقىتتىكى ئۆزىدە كۇنيىتىنىڭكى ئەبۇل قاسىم ئىكەنلىكى ھەممە ئادەمگە مەشھۇر، مەلۇم بولغان. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئەمدى قارىغاندىن كېيىن، بۇ ئادەم قوپۇپ، مەن سېنى دېمىگەنتىم، مەن باشقا ئادەمنى دېگەنتىم دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەنكى، مېنىڭ ئىسمىم بىلەن ئىسىم قويۇڭلار، مۇھەممەد دەپ قويساڭلار بولىدۇ. ئەمما مېنىڭ كۇنيىتىم بىلەن بۇنداق قويساڭلارچۇ بولمايدۇ دېگەن. مانا بۇ ئەمر ۋە نەھى. مانا ئىسىم بىلەن قويساڭلار، بۇ يەردىكى ئەمر دېگەن بۇ يەردە مۇباھ. يەنى ئىختىيار قىلساڭلار قويساڭلار بولىدۇ دېگەن گەپ. ئەمدى مېنىڭ كۇنيىتىم بىلەن قويماڭلار نەھى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە قانداق گەپ ئەمدى دېسە، بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى مۇشۇ يەنە بىر قانچە كۆز قاراش بار بۇنىڭدا. شۇڭا بۇ ھەدىسنىڭكى ھۆكمى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھايات ۋاقتىدىكى شۇ يەرگە خاستى. شۇ يەرگە دېيىلگەن نېمە بۇ ئىسىم، بۇ ئەمر. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قويسىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بەزى ئۆلىمالار ياق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىسىم ۋە كۇنيىتىنى بىراق ئۇنداق قويۇشقا بولمايدۇ دەيدۇ. بەزىلەر كۇنيەت قويۇپ، ئۆزىنىڭ ئىسمى باشقا بولغان بولسا مۇھەممەد بولماي، ئۇ بولىدۇ دەيدۇ. بەزىلەر مانا بۇ ئىسمىنى قويۇپ، كۇنيەتنى مانا قويمىسا، ئۇ مانا بولىدۇ دەيدۇ. بەزىلەر ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇھەممەد دېگەن ئىسىمنى بۇ قويسا ئوبدان بولمايدۇ دەيدىغان، مانا تۆۋەندىمۇ كېلىدۇ. نېمىشقا دېگەندە، مۇھەممەد دەپ نېمە قىلسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسىم بولغان مۇبارەك. ئاندىن كېيىن بۇ ئىسىمنىڭ ئۆزى باشقا بىر ئادەم قىلىپ قويساق، ئۇنى مەسىلەن تىللايدىغان ياكى مۇنداق قىلىدىغان بىر ئىش بولۇپ قالىدۇ. بۇ يۈزىدىن بۇنداق قويمىغان ياخشى دەيدىغان مۇنداق بىر ئۆلىمالىرىمىزمۇچۇ، كىشىلىرىمىزچۇ بار ئەمدى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، مېنىڭ ئىسمىم بىلەن ئات ئىسىم قويۇڭلار. مال ۋاقىڭلارغا خالىساڭلار. لېكىن مېنىڭ كۇنيىتىم بىلەنچۇ، ئۇنداق كۇنيەتچۇ قويماڭلار. ئەمدى بىزدىكى ئۇيغۇر تىلىدىكى ئوبۇل قاسىم دەيدىغان مۇشۇ ئىسىم بار. بۇ كۇنيەت دەپ ھېچكىم كۇنيەت دېگەن مەنىدە ئالمايدۇ بۇنى. يەنى تەقسىم قىلغۇچىنىڭكى ئىگىسى، يەنى بابىسى، دادىسى دەپ ئۇنى ئالمايدۇ. بۇ ئىسىم دەپ قارىدۇ. پەقەت بۇ ئەرەبلەرگە ئۆزىنىڭكى تىلى بولغان بولغاندىكىن ئەرەبلەرگە قارىتىلىۋاتقان گەپ. ئەرەبلەرگە قارىتىلغان بولغاندىكىن ئەرەبلەر يا ئەبەل قاسىم دېسە، ئۇ ئۆزىنىڭ تىلى بولغاندىكىن تەقسىمات قىلغۇچىنىڭكى، يەنى بۆلۈپ تەقسىم قىلىپ بەرگۈچىنىڭكى ئاتىسى دېگەن گەپ. بۇنى چۈشىنىدۇ ئەمدى بۇ. مەن جەزمەن مەن گەپ شۇ ئەمەستۇر، مەن قىلىندىم، مەن قاسىم قىلىندىم. يەنى ئاللا تائالا مېنى تەقسىم قىلىپ بېرىدىغان ۋەھىي، مەنىۋى نەرسە بولغان ۋە ۋەھىينى، مېنى ئىلىمنى، ھىدايەتنى، مۇشۇنداق تەقسىم قىلىپ بېرىدىغان ھەم ماددىي نەرسە بولغان نەرسىنى مېنى غەنىيمەت، ئولجا ئالغان نەرسىنىڭكى ئۆزى تەقسىم قىلىپ بېرىدىغان قىلدى ئاللا مېنى. مەن سىلىنىڭ ئوتتۇرىڭغا مەن نېمە قىلىپ بېرىمەن؟ تەقسىمچۇ قىلىپ بېرىمەن. ئانداق بولغاندىكىن مېنىڭ ئىسمىم بىلەن مۇھەممەد دەپ ئىسىم قويساڭ بولىدۇ، لېكىن ئەبەل قاسىم دەپ قويساڭ بولمايدۇ. چۈنكى ئەبەل قاسىم دەپ قويۇشنىڭ ئۆزى ئاللا مېنى ئالاھىدە، ئاللا تەرىپىدىن بەكىتىلگەن نېمە بۇ، بۇ كۇنيەت دەپ مۇشۇنداق دېدى ئەمدى. ئەمدى بۇنىڭكى قويۇش قوشماسلىقتا ئەنە ئايەتتە دېگەندەك بولىدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، ئىبن ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالانىڭكى، سىلىنىڭكى ئىسىملارنىڭكى، سىلىنىڭ ئىسىملىرىڭنىڭكى ئاللا تائالاغا ئەڭ سۆيۈملۈكى نېمىدۇر؟ ئابدۇللا ۋە ئابدۇراھماندۇر دەيدۇ. مانا ئىسىملارنىڭ ئىچىدىكى ئەڭ سۆيۈملۈك ئىسىم ئاللاغا ئابدۇللا بىلەن ئابدۇراھمان. چۈنكى بۇ ئىسىمنىڭكى ئۆزى مانا ئەمەلىيەتكە ئۇيغۇن بولغان، راست بولغان نېمە ئۇ؟ ئىسىم بۇ. مەنە شۇنى بىلدۈرىدۇ. يەنى ئابدۇللا دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاللانىڭكى قۇلى دېگەن گەپ بولىدۇ. ئابدۇراھمان دېگەنچۇ؟ راھمان تائالانىڭكى قۇلى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ئاللانىڭ قۇلى دېگەنلىكتىن باشقا ئادەم قۇل ئەمەس دېمەكچى ئەمەس. بۇ يەردە ئاللاغا مەنسۇپ بولغان، شۇنداق كاتتا زاتقا مەنسۇپ بولغان بىر ئالاھىدە قۇل دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭ ئەمر پەرمانى داۋاملىق شۇ قىلىمەن، توسقان ئىشنى ياندۇرىدىغان، قىلىمەن، ياندۇرىدۇ، يانىمەن ياكى ياندۇرىدىغان بالا دەپ ما مەقسەتتە قويۇلغان ئىش. ئەمەلىيەتتە ھەقىقىي مۇئمىن مۇسۇلمان مۇشۇنى نېمە قىلىدۇ؟ مۇشۇنىڭ ئۈچۈن ياشايدۇ. مانا مۇشۇنىڭ ئۈچۈن ھەرىكەتچى قىلىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئىسىم ئەمەلىيەتكە ئۇيغۇن بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئىسىملارنىڭ ئىچىدىكى ئەڭ سۆيۈملۈك ئىسىم مېنىڭ ئىككى دانە ئىسىم شۇ دەيدۇ ئەمدى. سەمۇرە ئىبن جۇندۇب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ سەمۇرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاتىماڭلار سىلەر، سېنىڭكى غۇلامىڭنى ياسار. يەنى بالىلىرىڭنى دېگەن گەپ. ئەسلى غۇلام دېگەن گەپنىڭكى مەنىسى نەچچە قاتار دېيىلدى. يەنى غۇلامنىڭكى ئۆزى سەبىي، شۇ كىچىك بالا ئەمچەكتىن ئايرىلغاندىن كېيىنكى بالاغەت يەتكۈچە بولغان ئارىلىقتىكى بۇ بالىنىڭ ئىسمى ئەرەبچىدە ئەسلى غۇلام دەيدۇ. ما يەردە ئەمدى ئام. يەنى سېنىڭ بالىلىرىڭنى دېگەن گەپ. سىلەر ئاتىماڭلار سېنىڭكى بالىلىرىڭنى، يەنى بالىلىرىڭنى ياسار، ۋە يەنە رىباھ، ۋە يەنە نەجىھ، ۋە يەنە ئەبلەھ دەپ ئۇنداق بىر ئاتىماڭلار، ئىسىم قويماڭلار دەيدۇ. بۇ يەردە ياسار دېگەن نېمە؟ ئاسان دېگەن گەپ. رىباھ دېگەن پايدا دېگەن گەپ بولىدۇ. نەجىھ دېگەن مانا بۇ مەقسەتكە يەتكەن، ياخشىلىققا ئېرىشكەن ئادەم دېگەن گەپ. ئەبلەھ دېگەنچۇ ئۇمۇ ھەقىقىي ئەڭ، يەنى ياخشى مەقسەتكە يەتكەن، قۇتقۇزۇلغان، قۇتقازغان، يەنى مەقسەتكە يەتكەن ئادەم، بەخت-سائادەتكە ئېرىشكەن ئادەم دېگەن گەپ. ئەڭ ياخشى كىشى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بۇنداق بىر ئىسىم ئۇنداق قويماڭلار دەيدۇ. نېمىشقا دېسە، چۈنكى سەن دەيسەن، أسمى هو. ئايا ئۇ يەردە ياسار ياكى رىباھ ياكى نەجىھ ياكى ئەبلەھ بارمۇ دەيسەن. شۇ بىر ئادەم ئىسىم قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەس بولمايدۇ ئۇ ئادەم. ئا يەردە ئەبلەھ بارمىكەن، يا نەجاھ بارمىكەن، يا ياسار بارمىكەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولماي تارتىپ قالسا، ئۇ چاغ نېمە دەيسەن؟ لا دەيسەن. يوق دېگەندىكىن، ياسار دېگەن ئاسان دېگەن گەپ. ئاسان دېگەن مەنىنى بىلدۈرگەن بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، بۇ ئاسان بارمىدۇ ئا يەردە دېسە، يوق، ئاسانلىق دېگەندىكىن، بۇ يەردە شۇملۇق كېلىپ چىقىدۇ-دە، ئەمدى بۇ ھېلىقى ئادەم، ئەجەب، ئاسان ئىش يوق دەيدۇ يا دەپ. ياكى مەقسەتكە يېتىدىغان ئىش يوق، يا قۇتۇلغان ئادەم يوق، يا پايدا يوق دېگەندىكى بۇ ئوبدان بولمايدۇ دېمەكچى ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ۋە يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن باردۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاتىمىغىنسەن سېنىڭ بالاڭنى رىباھ، ياسار، ۋە يەنە ئەبلەھ، ۋە يەنە ناپىئ دەپ ئىسىمچۇ نېمە قىلما، قويما دەيدۇ. ئەمدى ناپىئ دېگەن نېمە؟ ناپىئ دېگەن مەنپەئەت يەتكۈزگۈچى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ناپىئ دەپ ئىسىم قويغان ۋاقتىمىزدا، ۋاي، ئا يەردە ناپىئ بارمىكەن دېسە، ۋاي، مەنپەئەت قىلغۇچى يوق دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەل ئوتتۇرىسى ئوبدانچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بىز ئەمدى مۇشۇ دىنىمىزغا بولغان ئىخلاسىمىز ناھايىتى ياخشى بولغاندىكىن، بىزنىڭكى ئىسمىمىزنىڭكى ئاساسى ئەرەبچە تىل. ئەرەبچە تىلنى قويغان ۋاقتى ئۆزىدە بۇنداق بىر ئىسىمنى ئاتاپ نېمە قىلغاندا بۇنداق بىر مەنىنى مانا كۆزلىمەيدۇ. پەقەت ئەرەبچىدە باركەن، ھەدىستە باركەن، قۇرئاندا باركەن دەپ، مۇشۇنى ئىخلاس قىلىپ، مۇشۇ ئاساستا قويىدۇ، شۇنى تاللايدۇ. بۇنىڭكى مەنىسىنى تاللاپ، ئۇشا چۈشەندۈرۈپ، مۇنداق نېمىدۇ دەپ بۇنى ئۇقىدىغان شاھزادە ئۇنى قىلىدۇ. قويىدىغان ۋاقتىنىڭ ئۆزىدە قويغان ئادەم مۇشۇنداق قىلىدۇ. بىز ئەمدى بۇنى ئۇنداق بىر مەقسەتتە داۋاملىق ئۇ مەنىسى بۇنداق بىر ئويلاپ تۇرمىغاندىكىن، بىزگە نىسبەتەن ئۇ نېمە ئۇ ياخشى بىر ئىسىم بولغاندىكىن، ئۇمۇ قويۇۋەرسەكمۇچۇ بولدى. ئۇنىڭدىن باشقا، بۇ قويماڭلار دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەرلىككە مەجبۇر ئەمەس. ئۇنىڭدىن باشقا، شۇ ناپى دەيدىغان چوڭ بىر كاتتا ساھابە بار. ساھابىنىڭكى نېمىسى، بالىسى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى. ئۇنىڭدىن ھېلىقى مەقەل ئىبن ياسار دەيمىز، يەنى ئاشۇنداق بىر نەرسە بارتى. بۇ نېمە ئۇ؟ قويمىغان ياخشى دېگەن مەنىدە. ئەمما قويۇپ قالساڭ مەيلى دېگەن گەپ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، جابىر. ئىرادە قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېسە، شۇكى توسقاي كىشىلەرنى شۇنىڭدىكى ئاتىغاي، ئىسىم قويغاي، يەلا، بەركە، ئەبلەھ، ياسار، ناپى ۋە شۇنىڭكى ئوخشايدىغان ئىسىم بىلەن ئىسىم قويۇشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن توساي دەپ ئىرادىچۇ قىلغانتى دەيدۇ. ئاندىن كېيىن كۆردۈم مەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. چۈشتۈرىدۇ، بۇنىڭدىن كېيىن بۇنداق ئىسىملارنى مانا گەپ قىلىشتا چۈشتۈرگەنلىكىنى كۆردۈم. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ قەبزىچۇ قىلىندى. ۋە توسمىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن نېمە قىلمىدى؟ توسمىدى دەيدۇ. ئەمدى يۇقىرىقى مانا بۇ سەمۇرەت ئىبن جۇندۇبنىڭكى ھەدىسى ئۇنداق بولغان چاغنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى بىر ئىرادە قىلىپ، ئەمدى قويايمۇ، قىلمايمۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېيىلگەن گەپ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھاياتىدا، ھاياتىنىڭكى ئاخىرىدا بۇنداق بىر ئىشنى يا ئىسىمنى يا قويۇڭ، قويماڭ دېمىگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسىمنى قويۇشنىڭكى ئۆزى شۇ ئاتا-ئانا بولغان ئىككىسىنىڭكى ھۆر نېمىسىگە باغلىق، ئىرادىسىگىچۇ باغلىق. شۇنداق بولسىمۇ، ئەمەلىيەتكە ئۇيغۇن، ياخشى، ئاللا، ئاللانىڭ رەسۇلى ياخشى كۆرىدىغان بۇنداق بىر ئىسىمنى قويساق، ئۇ نېمە بولغان بولىدۇ؟ ياخشى بولغان بولىدۇ ئەمدى. ئەمدى يەلا دېگەن گەپ، ئەلىيە يەلا دېگەن ئۈستۈن بولىدۇ دېگەن گەپ. بىر ئادەم يەلا دەپ ئىسىم قويسا، ھەمىشە ئۈستۈن بولىدىغان ئادەم، ئالىي مەرتىۋىلىك بولىدىغان ئادەم دېگەن گەپ. بەرىكەت دېگەن بەرىكەت دېگەن. ئەپلەھ دېگەن، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئەپلەھ يوق. مەسىلەن، بەرىكەت دەيدىغان ئىسىممۇ ھەم يوق، يەلامۇ ھەم يوق. ئەمدى ياسار دېگەن ھەم يوق، ياسىر دەپ بار، ئەمما ياسار دەپ ئىسىم بەلكىم يا بارمۇ يوق. ناپى دەپ ھەم ئىسىم يوق. ئەمدى بۇ ناپىنىڭ مەنىسىنى ھەم بىلىمىز يەنە. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبى ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىسىملەرنىڭكى ئەڭ ئەسكىسى، ئەخلا دەيدۇ، ئەڭ سەت، ئەڭ سەت ئىسىم. قىيامەت كۈنى ئاللانىڭ دەرگاھىدا بىر ئادەمگە ئاتىلىدۇ، ئۇ ئادەمنى مۇلۇكۇل ئەملاك. يەنى مەلىكۇل ئەملاك دەپ ئاتالغان ئىسىم، مانا ئەڭ سەت ئىسىم ئاللانىڭ دەرگاھىدا دەيدۇ. ئەخلا دېگەن گەپ ئەڭ سەت، يەنى سەت كۆرىدىغان، مۇشۇنداق ئىسىم دېگەن گەپ. مانا بۇ ئىسىم نېمە ئۇ؟ ئەڭ سەت كۆرىدىغان، مەلىكۇل ئەملاك دېگەن نېمە ئۇ؟ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا شاھىنشاھ دەيدىغان مۇشۇنداق بىر نېمە بار، ئەمدى پارستىن كىرگەن بىر ئىسىم بار، پادىشاھلارغا قويىدىغان. ۋاي شاھىنشاھ، يەنى نېمە ئۇ ھېلىقى پادىشاھنىڭكى پادىشاھلىسى دەپ، ئاشۇ مەلىكىل ئەملاك دېگەن پادىشاھلارنىڭكى پادىشاھسى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنداق ئىسىم ئەڭ سەت ئىسىم. چۈنكى مانا بۇ يەردە ئاخىرى دەيدۇ. مانا بۇ ئىسىم ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھى رىۋايەت قىلدى. ئىمام مۇسلىمنىڭكى رىۋايىتىدە بار، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بىر ئادەمنىڭكى ئەڭ ئاچچىقىنى كەلتۈرىدىغان ئىسىم ئاللاغا قىيامەت كۈنى ۋە ئۇ ئىسىمنىڭكى ئەڭ پەس، يەنى ناچار، سەت ئىسىم بىر كىشىدۇركى، بىرتى ئۇنى ئاتىلىدۇ مەلىكۇل ئەملاك. پادىشاھنىڭكى پادىشاھلارنىڭ پادىشاھسى دەپ مانا ئاتايدىغان ئىسىم، مانا ئاللانىڭكى دەرگاھىدا قىيامەت كۈنىدە ئەڭ سەت ئىسىم ۋە ئەڭ ئاچچىقىنى كېلىدىغان ئاللانىڭ نېمىسى ئۇ ئىسىم. پەقەت مەلىكۇل ئەملاك كىم؟ ئاللا. مانا پۈتۈن نەرسىنىڭكى ئىگىسى بولغان ئاللا بولغاندىكىن، ئۇ يەردە بۇ ئادەم ئۆزىنىڭكى پۇقراسىغا ماقۇل ئىگە بولسۇن پادىشاھ دەپ. ئەمدى قوپۇپ، باشقا پادىشاھلارغا ھەممىسى مەن ئىگە، شۇنىڭكى ئىگىسى مەن، مەن ئىگىسى بولىمەن دەپ، مانا مۇنداق قىلىشلىق ئۆزى ئەمەلىيەتكە نېمە ئەمەس بۇ؟ ئۇيغۇنچۇ ئەمەس. شۇڭا ئاللا تائالا بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى سەتچۇ كۆرىدۇ. شۇڭا شاھىنشاھ دەيدىغان ئاشۇنداق بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە ئاشۇنداق ئاتايدىغان بىر نېمە بار، ئىسىم بار. مەسىلەن، خاقان، خاقاننىڭكى نېمىسى، خاقان، خاقان دەپ ئاشۇنداق. زەينەپ بىنتى ئەبى سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلدى، دېدى ئۇ زەينەپ. ئاتالغان ئىدىم مەن، بەررە دەپ ئاتالغان ئىدىم. مېنىڭ ئىسمىمنى بەررە دەپ ئىسىم قويۇپتىكەن. بەررە دېگەن ياخشى دېگەن گەپ، ۋاپادار دېگەن گەپ بولىدۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، سىلەر ئۆز نەپسىڭنى نېمە قىلماڭلار؟ مانا ئۆزۈڭنى ئۆزۈڭلار شۇ پاكىزلىمەڭلار. مەن تەزكىيە قىلماڭلار. ئۆز-ئۆزۈڭنى مەن ياخشى، مەن ئوبدان، ناھايىتى ئالىي ئادەم دەپ ئۆز-ئۆزۈڭنى ماختاپ، گۇناھدىن خالىي بولغان ھالەتتە پاك-پاكىز مەن، ھېچقانداق بىر ئەيىب نېمەم يوق دەپ ئۆز-ئۆزۈڭنى ئۇنداقچۇ ئىشنىچۇ قىلماڭلار. مانا ئاللا تائالا مانا سىلىنىڭ ئىچىڭدىن مانا بىرگە لايىق بولغان كىشىنى ئاللاچۇ بىلىدۇ. يەنى ياخشى، ئوبدان، ھەممە تەرەپتە مانا ئەيىب نۇقسانى يوق بولغان كىشى كىمۇ، ئاللا ئۇنىچۇ بىلىدۇ. ئانداق بولغاندىكىن ئاتاڭلار بۇ بەررە دېگەن ئىسىمنىڭ ئۆزىنى زەينەپ دەپ نېمە قىلىڭلار، ئاتاڭلار دەپ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن مانا مۇشۇ بەزى ۋاقىتىمىزدا ئاشۇنداق بىر مۇۋاپىق بولمىغان ئىسىم بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇنى ئۆزگەرتىۋاتىدۇ. ئەمدى بۇ بەررىنى ئۆزگەرتىپتۇ. ئەمدى يەنە بىر قۇل بارتى ئەمدى، بەرىرە، بەررە دەيدىغان. ھە، ئۇنى ئۆزگەرتمەپتۇ. يەنى دېمەك، بۇ مۇھىم نېمە ئەمەس. ئەمما بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ زەينەپ بىنتى ئەبى سەلەمە دېگەن بۇ ھېلىقى ئۆزىنىڭ ئۆگەي قىزى ئوخشايدۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە. بۇنى ئۆزگەرتىۋېتىپتۇ ئەمدى. بۇ زەينەپ دېگەن زەن. يەنى زەن دەپ ئاتىلىدىكەن، زەينەپ دېگەن گەپ ئەسلى سېرىق ياغ، سېمىزرەك دېگەن مۇنداق بىر مەنىنى بىلدۈرىدۇ ئەمدى. ئەمدى زەن دېگەن يەنە ھېلىقى ئەرەب تىلىدا مۇشۇ ھېلىقى چىرايلىق بىر دەرەخ باركەن. شۇ دەرەخنىڭ ئىسمىنىڭكى ئۆزىنى بۇ زەيب دەيدىغان مۇشۇنداق بىر ئادەت باركەن. ئانداق بولغاندىن كېيىن ئاياللارغا ئۆزىنىڭكى چىرايلىق بولۇشىنى مۇنداق ياخشى كۆرگەن بولىدىكەن، مۇنداق ئاتىسا ئۇ نېمە، ئۇ ياخشى بولىدۇ يەنى. زەينەپ دېگەن مەنىسى شۇكەن. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس، بىرتى جۇۋەيرىيەنىڭكى ئىسمى مانا بەررە ئىدى. ئۇندىن كېيىن ئۆزگەرتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ جۇۋەيرىيەنىڭ ئىسمىنى، مانا بەررەنىڭ ئىسمىنى جۇۋەيرىيەگە ئۆزگەرتتى. دەيدۇ. مانا سەت كۆردى، بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەت كۆردى شۇكى دېگەن، مانا خەرەجە مىن ئىندى بەررە دېگەن گەپنى سەت كۆردى. يەنى چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەررىنىڭ قېشىدىن دېگەن، يەنى ياخشى، ناھايىتى ئوبدان، مانا بەررە دېگەن ناھايىتى ياخشى دېگەن گەپ. ياخشى بولغان نەرسىنىڭ قېشىدىن چىقىپ كەتتى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ياخشى نەرسىنىڭ قېشىدىن چىقىپ كەتكەن، يامان نەرسىنىڭ ئىچىگە كىردى دېگەن گەپ بولىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى سەت كۆردى. شۇڭا بۇنى نېمە قىلىپ ئۆزگەرتىۋاتقان؟ جۇۋەيرىيە. جارىيەتۇنىڭكى تەسغىرى نېمە؟ جۇۋەيرىيە. يەنى جارىيەت دېگەن نېمە؟ قىز بالا دېگەن گەپ. قىز بالا دېگەن گەپ بولىدۇ جارىيە. ئانداق بولغاندىكىن بۇنىڭ تەسغىرى جۇۋەيرىيە بولغاندىكىن تازا مۇۋاپىق كېلىدۇ. ناھايىتى ئەركىلەتمە ئىسىم. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بىر قىز بولغان ئىدى، ئۆمەر ئۈچۈن بولغان بىر قىز، دېيىلتى ئۇنىڭغا ئاسىيە دەپ نېمە قىلدى؟ ئاتىلىتتى. ئاشۇنداق ئىسىم قويۇپتىكەن. مانا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپ ئاتىدى؟ جەمىلە دەپ ئاتىدى. ئەمدى ئاسىيە دېگەن نېمە قىلغان دېگەن گەپ؟ ئاسىي بولغۇچى دېگەن گەپ. مانا گۇناھ مەسىيەتنى قىلغۇچى دېگەن مەنىنىچۇ بىلدۈرىدۇ. ئەمدى جاھىلىيەت دەۋرىنىڭكى ئۆزىدە ئۇلار گۇناھ بۇ دەيدىغان بىر كۇپۇر بولغاندىكىن، بۇ جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە كۇپۇر جەمئىيەتنىڭ ئۆزىدە گۇناھنىچۇ بىلمەيدۇ ئۇلار. بىلمىگەندىكىن بۇ ئېتىبار بىلەن ئاسىيەتۇن، ئەسا يەئسى، ئاسىن پەھۇۋە، نېمە، ئاسىن، ئۇنىڭكى مۇئەننەس ئاسىيەتۇ كېلىدۇ. ئاندىن ئاسىي بولغۇچى، يەنى بىر يا خاتا چىققۇچى، يەنى رەب تائالاغا نېمە قىل دېگەن ئۇنداق بىر ئېتىقاد بىلمەيدۇ. بىلمەي بۇنىڭكى ئاسىيەتنىڭ مەنىسى قارشى چىقتى دېگەن گەپ. نېمە دېگەن گەپ؟ يەنى ناھايىتى كۈچلۈك ئادەم، يامان ئادەم، يامان ئادەم، كۈچلۈك ئادەم بۇ ئادىكى شۇ قارشى چىقىدۇ دەپ ما ئېتىبارى بىلەن بۇ كاپىرلار جاھىلىيەت دەۋرىدە ۋە ئۇ دەۋرنىڭ باشقا ۋاقتى كاپىرلار بالىسى ئاشۇنداق ئىسىم قويىدىكەن. بۇ ئەمدى ئىسلام دىنى كەلگەندىكىن، «ۋەمەن ئەسەللاھە ۋە رەسۇلە» دېگەن ئايەتلەر ۋە ئۇنىڭ بولغاندىكىن ئاسىي دېگەن ئاللاغا قارشى چىقىش، ئاللانىڭكى دىنىنى ئۇنىمايدىغان مەنىنى بىلدۈرگەندىكىن بۇ ئوبدان بولمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇڭا بۇنى، جەمىلە نېمە؟ گۈزەل. چىرايلىق خېنىم بۇ، گۈزەل خېنىم دەپ ئىسىمچۇ قويۇپتۇ. مەسىلەن، جەمىلەتۇن دېگەندە گۈزەل، چىرايلىق دېگەن گەپ بولىدۇ. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا گۈزەل ئاي، ئاي گۈزەل دەيدىغان ئىسىم بار ئەمەسمۇ؟ ناھايىتى ياخشى ئىسىملار ئەنە شۇ. سەھل ئىبن سەئد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ سەھل. كەلتۈردى مۇنزىر ئىبنى ئەبى ئۇسەيدنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا كەلتۈردى. ئۇ بىر زاماندىكى تۇغۇلدى. تۇغۇلغان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا مۇنزىر ئىبنى ئەبى ئۇسەيدنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلتۈرۈپتۇ. قويدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ بالىنى ئۆزىنىڭ يوتىسىغا قويۇپ پەس دېدى. بۇنىڭ ئىسمى نېمە؟ دېگەن ۋاقتىنىڭ ئۆزىدە دېدى ئاتىسى. پۇلانى دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، ئۇ پۇلان دېسەڭ بولمايدۇ. لېكىن بۇنىڭ ئىسمى نېمىدۇر؟ ئۇ مۇنزىردۇر. يەنى ئاگاھلاندۇرغۇچىدۇر، تەبلىغ قىلغۇچىدۇر، مانا ۋەز-نەسىھەت ئېيتقۇچىدۇر بۇ ئادەم دەپ ما ئىسىمنىچۇ قويۇپتۇ. قارىغان چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى زىتى بولغانراق بىر ئىسىمنى قويۇپتىكەن. يەنى ئاشۇنداق مۇۋاپىق بولمىغان ئىسىم بولغان بولسا، مانا بۇنى ئۇقماي ئاشۇنداق قويۇپ قويغان بولسا، ئۇققاندىن كېيىن بىر ئادەم ياكى ئەھلى ئىلمىنىڭكى ئۆزى مانا ئاتا-ئانىسى دەپ بۇنى نېمە قىلىۋېتىش كېرەك، ئۇنى ئۆزگەرتىۋېتىشچۇ كېرەك. يەنى مۇنزىر دېگەن، مانا ئاگاھلاندۇرغۇچى، مانا ئەھلى ئىلمى دېگەندىنكى مەنىسى بىلدۈرىدۇ. پەقىھ دېگەن مەنىدە. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. دېمەڭلار، دېمىسۇن سىلىنىڭ بىرىڭلار، قەتئىي دېمىسۇن، مېنىڭ قۇلۇم، مېنىڭكى دېدىگىم. ئەبدى ۋە ئەمەتى دېگەن گەپنىچۇ دېمىسۇن. قۇلۇم ۋە دېدىگىم دېگەن گەپنىچۇ قىلمىسۇن. سىلىنىڭكى ھەممەڭلار ئاللانىڭ نېمىسى ئۇ؟ قۇللىرى. ۋە سىلىنىڭكى ئاياللار ھەممە، سىلىنىڭ ئاياللىرىڭ ھەممىسى ئاللانىڭ نېمىسى ئۇ؟ قۇلى. ئانداق بولغاندىكىن مېنىڭكى دېدىگىم، مېنىڭ قۇلۇمچۇ دېمىسۇن. بۇ ئاللاغا نېمە ئۇ؟ مەنسۇپ. ۋەلىكىن دېسۇن، نېمە دېسۇن؟ غۇلامى، جارىيەتى، پەتايە، پەتاتى دېسۇن ۋە دەيدۇ ئەمدى. ئەمدى غۇلامى دېگەن نېمە؟ مېنىڭ خىزمەتچەم دېگەننىڭكى مەنىدە. مېنىڭكى جارىيەم، مېنىڭ جارىيەم، يەنى خىزمەتچى ئايالىم، خىزمەتچى ئايال دېگەن مەنىدە. پەتايە دېگەن، پەتا دېگەن يىگىت دېگەن گەپ بولىدۇ، نەۋەر. يىگىتنىڭ ئۆزى مېنىڭكى يىگىتىم. ياكى پەتاتى دېگەن، يەنى ياش ئايال دېگەن گەپ. مېنى مۇشۇنداق دېسىچۇ بولىدۇ دەيدۇ. مۇشۇنداق دەڭلار دەيدۇ. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ۋاي خېنىم دەپ مۇشۇنداقچۇ دېسەك ئەڭ مۇۋاپىق يەنى. مەسىلەن، مېنىڭ قۇلۇم دېمەي، قۇلۇم نېمە دېمەي، بىزنىڭكى ھەر بىر رايونلارنىڭكى ئۆزىدە ئەر كىشىنى ئاتايدىغان ئىسىم بىلەن باشقا نەرسە بىلەن ئاتايدىغان ئومۇميۈزلۈك بىر خىل ئىسىملارچۇ بولىدۇ. مەسىلەن، خوتەن تەرەپتە ئاخۇن، مەسىلەن، پالان ئاخۇن، پۇكۇن ئاخۇن دەيدىغان. مەسىلەن، قەشقەر تەرەپتە ھاجىم، مەسىلەن، كۇچا تەرەپتە قارىم دېگەنلىدەك، مانا مۇشۇنداق نېمىلەر بار ئەمدى، ئاشۇ ئىسىم بار ئەمدى. ۋە دېمىسۇن، قۇل ئادەم ئۆزىنىڭ خوجىسىنى رەببى، مېنىڭ رەببى دېمىسۇن، مېنىڭ رەببىم دېمىسۇن. ۋەلىكىن دېسۇن، نېمە دېسۇن؟ سەييىدى دېسۇن دەيدۇ. ئەمدى رەببى دېگەن گەپنىڭ ئۆزى مېنى تەربىيەلىگۈچى، مېنى باققۇچى دېگەن گەپ. ئەسلى مەنىسى بولمىسا، ئۇ قۇلنى خوجىسى باقىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئۇ مەنىسى قارىغان ۋاقتىمىزدا توغرا. لېكىن بۇنىڭكى ئەسلى ماھىيىتىدە تەربىيەلەپ ئۇ ئادەمنى مۇشۇنداق بېقىۋاتقان زات كىم ئۇ؟ رەب تائالا. ئاللا تائالا. ئانداق بولغاندىن كېيىن بىر قۇل قوپۇپ ئۆزىگە خوجا بولغان ئادەمنىڭكى ئاپىرىپ، ئۇ چاغدا ۋاي مېنىڭ رەببىم دەپ ئۇنداقچۇ دېمىسۇن دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە دېسۇن، نېمە دېسۇن؟ سەييىدى ۋە مەۋلايە دەپ مۇشۇ گەپنىچۇ دېسۇن. قۇل بولغان ئادەم دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە دېمىسۇن ئۆزىنىڭكى قۇل سەييىدىگە مەۋلايە دېگەن گەپنىمۇ دېمىسۇن دەپ بىر رىۋايەت باركەن. چۈنكى سىلىنىڭكى مەۋلاياڭلار كىمدۇر؟ ئاللادۇر. ئەمدى مەۋلا دېگەن ئىگە بولىدىغان زات دېگەن گەپ. ۋەلىيە يەلى بۇنىڭدىن چىقىدۇ. ۋەلىيە يەلى ۋىلايەتەن. ۋەلىيە يەلىگە ئىگە بولدى، ئۇنىڭغا ئىگە چىقتى، ئۇنىڭغا مەسئۇل بولدى، ئۇنىڭغا يېقىن بولدى، ئۇنىڭغا ئەڭ يېقىن دوست بولدى، ئۇنىڭ ئىشلىرىنى قىلىپ بېرىدىغان مانا كىشى بولدى دېگەن مەنىدە. ئانداق بولغاندىكىن مەۋلاچۇ شۇ بولىدۇ. ئەمدى مەۋلا دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالانىڭكى مەۋلا، لا مەۋلا لەكۇم ئىللا دېگەن ئاشۇنداق نېمە بار. ئانداق بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھېلىقى مېنىڭ مەۋلايىم دېگەن ۋاقتىمىزدا بىزگە رەسمىي ئىگە چىقىپ، بىزنىڭكى ئىشلىرىمىزنى ھەممىنى قىلىپ بېرىدىغان، بىزگە ياردەم بېرىدىغان مۇشۇنداق زاتنىڭكى ئۆزى كىم ئۇ؟ ئاللا. ئاللا بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەۋلا دېگەن شۇ گەپنى بىلدۈرگەن پەقەت ئۇ ئاللا بولغاندىن كېيىن شۇڭا نورمال مەخلۇقاتلارنىڭكى ئىچىدىكى مانا كىشىلەرنىڭ ئۆزى مەۋلاچۇ دېمىسۇن دېگەن مانا مۇشۇ گەپچۇ شۇ. ئەمما مەۋلا دېگەن گەپنىڭكى ئۆزى مانا مۇشۇ ھەدىستىمۇ بار. لېكىن شۇ دەۋردە كىممۇ يەنە ساھابىلەر ياكى سەلەفلەرنىڭ زامانىدىمۇ ئۆزىنىڭكى مۇشۇ قۇللار بولسا، قۇلنىڭكى ئاشۇ سەييىدىنى مەۋلا دەيدىغان، ھەم سەييىدنىڭكى ئۆزى، خوجا بولغان ئادەم ئۆزى ئازاد قىلىپ بولغان قۇلنىڭ ئۆزىنى مەۋلا دەيدىغان ئاشۇنداق نېمە بار، ئادەتچۇ بار. ئەمدى مەۋلانىڭكى ئىككى خىل، ئۈچ خىل دەيلى، مەسىلەن. مەۋلانىڭكى بىرسى ئاللا تائالا زادى مەۋلا، يەنى ۋەلى. ئاللا تائالا بىزگە، چۈنكى ئاللانىڭ بىر سۈپىتى ئۇ، بىزگە يېقىن، ھەممە ئىشىمىزگە ئىگە چىقىپ قىلىپ بېرىدىغان بىر زات. مانا يارىتىپ قويۇپ تاشلاپ قويغان زاتچۇ ئەمەس. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە ۋەلى، يەنى مەۋلا، يەنى مەۋلا تائالا دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا بەزى يەردە مەۋلا، بىز، موللا ھەزرەت مانداق دېدى دەپ، ئىنسانلارنى ھۆرمەتلەپ، يۈزىدىن، يەنى دىنىي تەرەپتىن ئىگە چىقىپ، ياخشى-ياماننى ئۆگىتىپ، مۇنداق قىلىپ بەرگەن ئېتىبارى مەۋلا دەيدىغان، مەۋلانا جالالىدىن رۇمى دەپ مۇنداق ئاتايدىغان ئىسىم چوپ بار. ئەمدى قۇللۇق دەۋرىنىڭكى ئۆزىدە بۇ ئىككى خىل مەنىنى بىلدۈرىدۇ. بىرسى، قۇل بولغان ئادەم ئۆزىنىڭكى خوجىسىنىڭكى ئۆزىنى مەۋلا دەيدۇ. چۈنكى ئۇ مەۋلا، يەنى خوجا بولغان ئادەم ئۇ قۇلنىڭ پۈتۈن ئىشىغا ئىگە بولۇپ، مانا ئۇنى قورسىقىنى بېقىپ، ئىشلىتىپ، ئانداق قىلغان بولغاندىن كېيىن، بۇ ئىگە بولۇش ئېتىبارى بىلەن مەۋلا دەيدۇ. ئەمدى يەنە بىر مەنى بار، يەنە مەۋلا دەيدىغان. بۇ مەۋلا دەيدىغاننىڭكى ئۆزى ئاشۇ بىر ئادەم ئۆزىنىڭ قۇلىنى ئازاد قىلىۋاتقان بولسا، شۇ ئازاد قىلغان قۇلنىڭكى ئۆزىنى باشقا ئادەملەر ياكى ئازاد قىلغان ئادەمنىڭ ئۆزى مەۋلا، مېنىڭ مەۋلايىم دەيدىغان گەپ. چۈنكى ئۇ نېمە ئۇ؟ مېنىڭ مەۋلايىم دېگەن گەپنىڭ ئۆزى خوجا بولغان ئادەم قۇلنى، ئازاد قىلغان قۇلنى دېيىشتە، مەن ئۇنىڭغا ئىگە چىقىمەن. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى، يەنى ئىسلام دىنىمىزدا بىر ئادەم بىر قۇل ئازاد قىلغان بولسا، ئۇنىڭكى، مەن بىر تۇغقانلىرى بىر نەرسە كېرەك بولمىغان بولسا، ئۇنىڭكى مىراسلىرى ھەممىسى ئازاد قىلىپ بولغان ئادەمگە بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن مەۋلا دەيدىغان گەپ. ئاندا ئۇ مېنىڭ ئىگەم. يەنى مېنىڭ ئىگەمكى، مەن بۇنىڭغا ئۆلۈپ كەتكەندىكى تۇغقانلىرى بولسا، مەن ئىگە چىقىدىغان ئادەم دەيدۇ. مۇشۇ سەلەپلەرنىڭكى زامانىدىكى مۇشۇ ئالىملارنىڭكى كۆپىنچىسى ئازاد قىلىنغان قۇللار بولغان. مۇشۇ ساھابىدىن كېيىن كەلگەن مۇشۇ كاتتا مەشھۇر ئالىملار بار. شۇ ئالىملارنىڭكى كۆپىنچىسى ئاشۇ مەۋلا، يەنى ئاشۇ ئازاد قىلىنغان قۇل بولغان بۇلار. شۇ قۇللۇق دەۋرىدىن، يەنى قۇللاردىن چىققان بىر ئالىملار ناھايىتى جىق ۋۇجۇدقا كەلگەن. شۇڭا بەزى ئالىملارنىڭ دېيىشىچە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر نورمال ھۆر ئادەمنىڭكى بۇنداق بىر قانچە ئادەم باركەن. شۇنىڭ ئىچىدە ئاساسەن قۇللۇق نېمىدىن ئازاد قىلىنغان بىر ئالىملار بوپتىكەن. بۇنىڭ ئىچىدە سەئىد مۇسەييەب، ئۇنىڭدىن باشقا ھەسەن بەسرىمۇ، ئۇنىڭ باشقا مەن سۇپيان سەۋرى، سۇپيان ئۇيەينە، زۆھرى دېگەندەك، مانا مەن بۇنىڭ قايسى ئېنىق مەن نېمە قىلمايمەن، ئەمما كۆپىنچىسى مۇشۇ ئازاد قىلىنغان مۇشۇ قۇللاردىن ئالىم بولۇپ چىقىپتىكەن. شۇ ئاساسەن ئىشلارنى كېيىنكى دەۋردە ئاشۇنداق ئېلىپ كېتىپتىكەن. بۇلارنى شۇڭا مەۋلا دەپ ئاتايدۇ ئەمدى. مەۋلانىڭ مەنىسى ئاشۇنداق. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىندى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېمەڭلار سىلەر كەرىم دېمەڭلار. ھازىر كەرىمە، كەرۇمە، يەكرۇمۇ، كەرىم دېگەن گەپ ئۇلۇغ، ئېسىل دېگەن گەپ. بۇ گەپنى يەنە ئۈزۈمگە، ئەرەبلەر شۇ ئۈزۈمنى ناھايىتى ياخشى كۆرۈپ كېتىپ، بۇنى كەرىم دەيدىكەن. چۈنكى كەرىم دېگەن مۇئمىننىڭكى قەلبىدۇر. يەنى ئېسىللىك، مانا ئوبدانلىق دېگەن مۇئمىننىڭ قەلبىدە بولىدىغان ئىش. ئانداق بولغاندىن كېيىن سىلەر ئۈزۈمنى ئاپىرىپ، ئۇنى نېمە دېمەڭلار، ئۇنى ئىنەپ دەيدىغان گەپ ئۇنى. ئۇنى ئەمدى كەرىم دەپ ئۇنداق بىر ئىسىمنىچۇ دېمەڭلار ئۈزۈمگە، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ ئۈزۈمنىڭكى ئۆزىنى، بۇ ئەرەبلەر بۇ ئېسىل نەرسە دېيىشى، چۈنكى بۇ ھاراقنى بەك ياخشى كۆرگەندىكىن، شۇ ئۈزۈمدىن ياسالغان ھاراق ناھايىتى ئوبدان دەپ قارايدىكەن. ئوبدان بولۇپ، بۇ ئۈزۈمدىن ياسالغان ھاراقنىڭكى ئۆزى ئىنسانغا ناھايىتى ئوبدان نەرسە ئېلىپ كېلىدۇ. بۇ ئېتىبارى بىلەن بۇ ياخشى دەپ، ئۈزۈمنى، ھاراق ھېلىقى ئىشلەپ چىقارغاندىن كېيىنكى ھاراقنىڭكى ئىنسانغا بولغان تەسىرى ئوبدان بولىدۇ دەپ چۈشىنىپ، شۇڭا ئۈزۈمنى كەرىم دەپ ئاتاپتىكەن. ئاتايدىغان ئادەت باركەن، شۇڭا پەيغەمبەر ئۇنىڭ ئۈچۈن ئۇنداق دېمەڭلار دەپ شۇنداق شۇ دېگەنتى دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە شۇ ئىمام مۇسلىم ئۈچۈن ۋائىل ئىبن ھۇجۇر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى ۋائىل. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېمەڭلار ئەل كەرم. يەنى كەرم دېگەن، يەنى رانىڭكى ساكىن ئەل كەرمۇ. بۇنداقچۇ دېمەڭلار، يەنى ئۇلۇغ ئېسىل دېمەڭلار. لېكىن دەڭلار، ئىنەب ۋە ھەبلە. ئۈزۈم ۋە ھەبلە دەڭلار. ئەمدى ئۈزۈمنىڭكى يەنە بىر ئىسمى باركى، بۇ ھەبلە دەيدىغان نېمە ئۇ ئىسىم. بۇنداقچۇ دېمەڭلار دەپ، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بىزمۇ بەزى بىر مۇشۇ مېۋىچە باشقا بىر ئىسىمغا، باشقا بىر نەرسىنىڭ ئۆزىگە ئاشۇنداق بىر قاملاشمىغان بىر ئىسىمنى ياكى ئۇ نەرسىنىڭ ئۆزى ھارام بىر نەرسە ئىكەن ئەمدى. ھارام نەرسىنىڭكى ئۆزىنى بۇنى بوياش ئۈچۈن، ئۇنىڭكى ئا تەرىپىنى كۆرسىتىپ، مۇنداق ياخشى بىر ئىسىم قويغان بولسا، ئۇنى دەرھال نېمە قىلىۋېتىش كېرەك؟ ئۇنى ئۆزگەرتىۋېتىشىمىزچۇ كېرەك ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاتىماڭلار ئىنەپنى كەرب دېمەڭلار. ئۇنى دېمەڭلار، يا خەيبەتە دەھر دېمەڭلار. ھەي، زاماننىڭكى نېمىسى، مانا، خابە، زىيان تارتقۇچى. يەنى زاماننىڭكى زىيان تارتقۇچىسى دېمەڭلار. چۈنكى ئاللا ئۇ نېمىدۇر؟ ئۇ زاماندۇر. يەنى ئاللا تائالا پۈتۈن نېمىنى، مەخلۇقاتلارنى ياراتقۇچى، شۇنىڭ ئىچىدە زاماننى نېمە قىلغۇچى، يارىتىپ، زاماننىڭچۇ ئىگە بولغان زات نېمىكى؟ ئاللا. ئۇنداق بولغاندىكىن، ھەي، زامان دېگەن ئەسكى بولۇپ كەتتى، زامان دېگەن بەك ناچار بولۇپ كەتتى، بەك زىيان تارتىپ كەتتى، زامان بولۇپ كەتتۇق دەپ، زاماننى تىللاپ، ئۇنداقچۇ قىلماڭلار دەيدۇ ئەمدى. چۈنكى زاماننىڭكى قانداق بولۇشى، مانا، 24 سائەت بولۇشى، بىر ھەپتە 7 كۈن بولۇشى، بىر ئاينىڭكى 30 كۈن بولۇشى، بىر يىلنىڭكى، مانا، 360 كۈننىڭكى بولۇشى، بىر ئەسىرنىڭكى 100 يىل بولۇشىنىڭكى ئۆزى ھەممىسى ئاللا تائالا ئۆزىنىڭكى قۇدرىتىگە ئاساسەن بۇ مەخلۇقاتلارنى مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى ياراتقان. مۇشۇنداق يارىتىش ئارقىلىق ئاسماندىكى جىسىملارنىڭكى ئۆزى، مانا، ئۆز ئوتتۇرىسىدا ئايلىنىش ئارقىلىق بەزىدە نېمە چىقىدۇ، ئەنە، مانا، كېچە كۈندۈز بولىدۇ، يەنە بىر يەردە، مانا، ئاي بولىدۇ، يەنە بىر نېمە بىلەن يىلچۇ بولىدىغان گەپ، تۆت پەسىل بولىدۇ. بۇنى كىم قىلدى ئۇنى؟ ئاللا قىلدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ زاماننى تىللىسا، ئاللانىڭكى تىللىغانچۇ بولىدۇ. مەسىلەن، بىر ئادەم بىر نەرسە ياساپ قويغان بولسا، ئاشۇ نەرسىنى ئاپىرىپ تىللىساق، ئۇ نېمىنى تىللىغان بولىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ماھىيەتتە ئاشۇنى ياسىغان، مەسىلەن، ماشىنا ياكى ھەر قانداق بىر نەرسە دەيلى، مەسىلەن، ياسالغان ھازىر نەرسە بارغۇ ئەمدى. ما بىلمىدى شۇ دەپ تىللىساق، ئاشۇنى ياسىغان ئادەمنى بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ زاماننى تىللاشقىچۇ بولمايدۇ دەيدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا تىللىمىسۇن، سىلىنىڭ بىرىڭ زاماننى تىللىمىسۇن. چۈنكى جەزمەن ئاللا، ئۇ ئاللا زاماننى نېمە قىلغۇچى، يارىتىپ، مۇشۇنداق مانا ھەرىكەتلەردىن كۆتۈرۈپ، ئىگە چىقىپ كېتىپ بارغان زات كىم ئۇ؟ ئاللا. يانداق بولغاندىن كېيىن ئاللانى تىللىغاندەك بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ زاماننى نېمە قىلماڭلار، تىللىمىسۇن، دېدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دېمىسۇن، قەتئىي دېمىسۇن، سىلىنىڭكى بىرىڭلار، مانا نېمە دېمىسۇن، خەبىسەت نەپسى. خەبىسە دېگەن پاسكىنىپ كەتتى دېگەن گەپ. مېنىڭ نەپسىم بەك پاسكىنىپ كەتتى، ئەسكىپ كەتتى مېنىڭ نەپسىم دېگەن گەپنى قىلمىسۇن. ۋەلىكىن دېسۇن، نېمە دېسۇن؟ لەقەسەت نەپسى دېسۇن. ئەمدى لەقەسەت نەپسى دېگەن گەپ، يەنى مېنىڭ كۆڭلۈم ئايلىنىپ كەتتى. ئايلىنىپ كەتتى دەيلى، كۆڭلۈم مۇنداق ئوغۇپ، نېمە قىلىپ كەتتى. مۇنداق دېسۇن. ئەمما مېنىڭ نەپسىم خەبىس دېگەن، مۇشۇ ھېلىقى نىجاسەتنىڭكى ئۆزىنى ئەڭ پاسكىنا نەرسىنىڭ ئۆزىنى خەبىس دەيدىغان گەپ. ئانداق بولغاندىكىن بۇ گەپنىچۇ ئىشلەتمىسۇن ئۆزىگە دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ۋە زىكىر قىلىندى ئەبى ھۇرەيرىنىڭكى ھەدىسىنى، يۇئزىنى ئىبن ئادەم دېگەن ھەدىس مۇشۇ يەردە بار ئىدى، مەسابىھ سۈننە دېگەن كىتابتا. ئەمما ما مىشكات دېگەن كىتابتا بۇچۇ يوق. ئۇنى نەدە زىكىر قىلىندى؟ بابۇل ئىمان دېگەن بابتا ئۇ يەردە زىكىر قىلىندى. ئۇ يەردە دېيىلگەندىكىن، ما يەردە دېيىشنىڭ ھاجىتى يوق دەيدۇ. يەنى دېمەك، ئىسلام دىنىمىز مۇشۇنداق نېمىگە ئەھمىيەتچۇ بەرگەن. مەن بۇ قانداق يازساڭ مەيلى، نېمە قويساڭ مەيلى، نېمە دېسەڭ مەيلى، ئاغزىڭغا كەلگىنى دە دېگەن گەپ يوق. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا پۈتۈن نەرسىنى ئۆگەتكەندىن باشقا مانا ئوقۇۋاتىمىز. مۇشۇ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننەت ھەدىسلىرى دەپ قانداق ئۆگىتىپتىكەن؟ بىر ئادەم ئۆزىنىڭكى بالىلىرىغا بۇنداقمۇ ئۆگىتىپ بولالمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام 23 يىل مۇددەتنىڭ ئىچىدە مانا ئۆگەتمىگەن، دەپ بەرمىگەن ۋە بىلدۈرۈپ قويمىغان نەرسە قالمىغان ئىنسانلارغا. شۇڭا ئىسلام دىنىمىز نېمە دەيمىز ئۇ؟ مەن ئۇنىۋېرسال، پۈتۈن ئومۇمىي ھەممە ھايات، يەنى ئىنساننىڭ ھاياتىغا ئومۇمىي تەرەپتىن ئىدارە قىلغان، نىزاملاشتۇرغان نېمە دەيمىز ئۇنى؟ قانۇن دەيمىز شۇڭا. ئىككىنچى پەسىل. شۇرايھ ئىبنى ھانىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن شەن ئۇ ۋاقىتتاكى ئەلچى بولۇۋىدى. بۇ ئىبنى ھانى ئاتىسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئەلچى بولۇپ كەلگەن ئىدى. ئۆزىنىڭ قومى بىلەن ئاڭلىدى. مانا بۇ ئاتىسى ئۇلارنى كۇنيەت قىلىدۇ، ئۇلار ئۇنى ئەبىل ھەكەم دەپ كۇنيەت قىلغانلىقىنى ئاڭلىدى. ۋاي، ھەكەمنىڭ نېمىسى ئاتىسى، يەنى توغرا ھۆكۈم قىلىدۇ دەپ ئاتايدىغان ئادەم ئىكەن. شۇڭا بۇ كىشىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىچقىرىپ دېدىكى، جەزمەن ئاللا تائالا ئۇ ئاللا نېمىدۇر؟ ئۇ ھەكەمدۇر. يەنى ھەقىقىي ھۆكۈم قىلغان زات كىم؟ ئاللا. ئانداق بولغاندىن كېيىن ئاللا ھۆكۈم قىلىدۇ ۋە ئاللاغا ھۆكۈمچۇ يانىدۇ. ئانداق بولغاندىن كېيىن فەلىمە، ۋە ئانداق بولغاندىن كېيىن پەس نېمە ئۈچۈن كۇنيەت قىلدىڭ سەن ئابال ھەكەم دەپ؟ ھۆكۈم قىلىش پەقەت ئاللاغا خاس تۇرسا، ساڭا نېمە ئۈچۈن ئەبەل ھەكەم دەپ مۇشۇنداق كۇنيەت قىلىنىدۇ؟ كۇنيەت قىلىنىسەن. نېمە سەۋەبتىن سېنى مۇشۇنداق خەلقلەر ئەبەل ھەكەم، ئەبەل ھەكەم دەيدۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن مەن دېدى دەيدۇ ئاتام، جەزمەن مېنىڭ قەۋمىم قاچان ئىختىلاپ قىلىشىپ قالسا بىردە بىر نەرسىدە، مېنىڭ مىللىتىم بىلەن قەبىلەمدىكى ئىچىدىكى كىشىلەر بىر شەيئىدە ئىختىلاپ قىلىشىپ قالسا، ئۇلار ماڭا نېمە قىلىدۇ؟ كېلىدۇ. مېنىڭ قېشىمغىچۇ كېلىدۇ. مېنىڭ قېشىمغا قالغاندىن كېيىن مەن ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا ھۆكۈمچۇ قىلىمەن. ئۇ شۇ بىلەن نېمە بولىدۇ؟ ئىككىلا تەرەپ رازى بولىدۇ. مېنىڭ ھۆكۈمۈمگە ئىككىلا تەرەپ رازى بولىدۇ. شۇ جەھەتتىن ماڭا ئەبەل ھەكەم دەپ ئىسىم قويۇپ قويۇپتۇ، دېدى. لەقەب، يەنى كۇنيە قويۇپتۇ دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ما ئەھسەنە ھازا. فەما لەكە مىنەل ۋەلەد. ئەجەب ياخشى بوپتۇ بۇ ئىسىم. ئوبدان ئىسىم بوپتۇ، دەپ، ئاندىن كېيىن، فەما لەكە مىنەل ۋەلەد، مەن بالاڭدىن نېمە بار، دەپتۇ. بالاڭدىن قانچە بالاڭ بار؟ يەنى كىم كىم بار؟ دېگەندىن كېيىن دېدى، بۇ ئاتام، مەن ئۈچۈن شۇرەھ، مۇسلىم، ئابدۇللا دەپ مۇشۇنداق نېمە بار؟ مېنىڭ بالام بار، دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، فەمەن ئەكبەرۇھۇم؟ ئۇلارنىڭكى چوڭى كىم؟ دېگەندىكىن دېدى ئاتام، يەنى دېدى بۇ ھېلىقى ئاتىسى، دېدىم مەن دەيدۇ، شۇرەھ دېسەم. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن ئۇنداق بولسا ئەبۇ شۇرەھ دېسۇن. يەنى ئەبەل ھەكەم دېمەي، ئەبۇ شۇرەھ دەپ مۇشۇنداقچە قويسۇن، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، كۇنيەتنىڭكى ئۆزىنى ئاشۇنداق بىر تەخەسسۇس قىلىۋاتقان ئىشقا قاراپ ئاشۇنداق، ھازىرمۇ دەيدۇ ئەرەبلەر. ئاشۇنداق دەيدىغان ئىش بار. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئاتىسىنىڭكى بالىسى بولۇپ قالغان بولسا، بالىسىنىڭكى ئۆزىنىڭ ئىسمىنى دەپ، ئەمەلىيەتتە ئۇيغۇن بولغاندىن كېيىن، ھاي، شۇلارنىڭ ئاتىسى دېسە، ئۇ چاغدا توغرا بولىدۇ، يەنى. مۇشۇنداق قويسىمۇچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ ئادەت ھازىر بىزگىمۇ سىڭىپ كىرىپ ھازىر، بەزى ۋاقىتتا ئەبۇ مۇھەممەد، مەسىلەن، ئۇممۇ مۇھەممەد، ئۇممۇ ئەسما ياكى ئۇممۇ پالان دەيدىغان ئادەتچۇ بار ئەمدى. يېڭى زاماندا كىرگەن. مەسرۇقتىن رىۋايەت قىلىندى، دېدى مەسرۇق. ئۇچقاچتىن مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، پەس دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن ئەنتە؟ كىمسەن؟ دېگەندىكى دېدىم مەن دەيدۇ، مەسرۇق ئىبن ئەجدە. دەپ، مەسرۇق دېگەن ئوغرىلانغان دېگەن ئادەم دېگەن گەپ بولىدۇ. ئەجدە دېگەن بۇرنى كېسىلگەن، شۇ بۇرنى قۇلىقى كېسىلگەن ئادەم دېگەن گەپ بولىدۇ. قولى بىلەن، بۇرنى بىلەن مۇشۇ قۇلىقى كېسىلگەن ئادەمنىڭكى ئوغلى مەسرۇق. ئوغرىلانغان ئادەم، ئېلىپ قېچىپ كېتىلگەن ئادەم دېگەن گەپ ئەمدى. دېگەندىكى دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، ئەجدە دېگەن شەيتان. دەپ مۇشۇنداق دەپ ئاڭلىغانتى. ئۇنداق بولغاندىكىن، بۇ ھېلىقى ئاتىسى ئەمدى بارمۇ ئۆلۈپ كەتكەن شۇ يەردە قارىغان چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق دەپ قويۇپتۇ. يەنى ئەجدە دەپ ئىسىم قويسا بولمايدۇ دېمەكچى. بۇنى يوق، سەت بولغاندىكىن شەيتاننىڭ قىلىقى دېگەن گەپ. ئەمدى مەسرۇق دېگەن زاتنىڭكى ئۆزى ناھايىتى كاتتا بىر ئالىم. بۇ ئادەم شۇ ئۇ يەر ئېلىپ قېچىپ يۈرۈپ، بۇ ئازاد بولۇپ، ئاندىن ئالىم بولغان ئادەم بۇ. مەن ئەبى دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ دەردا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تۇدئەۋنە يەۋمەل قىيامەتى بىئەسمائىكۇم ۋە ئەسمائى ئابائىكۇم. قىچىرىسىلەر قىيامەت كۈنى سىلىنىڭ ئىسمىڭلار بىلەن، ئاتا-ئاناڭنىڭ ئىسمى بىلەن. قىيامەت كۈنى شۇنداق قىچىرسا، ئەي پالانى پۇكۇننىڭ ئوغلى دەپ ئاشۇنداق قىچىرسەن. ئانداق بولغاندىن كېيىن، فەئەھسىنۇ ئەسمائەكۇم. ئانداق بولغاندىن كېيىن سىلەر چىرايلىق قىلىڭلار سىلىنىڭ ئىسمىڭلارنى. يەنى ما دۇنيانىڭكى ئۆزىدە سىلىگە ئىسىمنى قويغان ۋاقتىدا ناھايىتى چىرايلىق، گۈزەل، مۇنداق بىر ئىسىمنىچۇ قويۇڭلار، دېدى، دەيدۇ. ئەمدى ئۇ يەرگە بارغان ئۆزىدە سەت ئىسىمنى قويۇپ، ئاياغ خەقنىڭ ھەممىسى ئاڭلاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوبدان بولمايدۇ دېمەكچى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىشىدا جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى شۇكى جۇغلانغان بىر ئادەمنى ئىسمى ۋە كۇنيىتىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە قىلغاي؟ جۇغلىنىشنى نېمە قىلدى؟ توستى. ۋە ئاتالغاي مۇھەممەد ئەبەل قاسىم دەپ ئاتاشنى نېمە قىلدى؟ بۇنى ئاتالغان بۇنى توستى. يەنى مۇھەممەد ھەم ئەبەل قاسىم ئىككى ئىسىم. ئىككى ئىسىمنى بىر قوشۇپلا مۇھەممەد ئەبۇل قاسىم. دەپ مۇنداق نېمە قىلىشتىن، ئىككى ئىسىمنى مۇنداق جۇغلاپ، بۇنداق قىلىشتىن توسقانتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. بۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ ئىسمىنى مۇشۇنداق قوشۇپ دېيىشنىڭكى ئۆزىنى توسقان بولۇشى مۇمكىن ئەمدى. ئەمدى بولمىسا ئىككى ئىسىم ناھايىتى جىق، ئىككى ئىسىم بولغان ئۆزىدە بىز ئۇيغۇردىن ئومۇملاشتۇق ھازىر. مەسىلەن، مۇھەممەد ئەزىز، مۇھەممەد ئەمىن دەيدىغان ئاشۇنداق بىر ئىسىم بار. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان شۇنداق دەپ جەزمەن، بۇ يەردە ئەمدى ئام ئاۋۇ، ئام ئەمدى. بىر ئىسىم بىلەن كۇنيەت. ئەمدى ئىككى ئىسىمنى بىر يەرگە قويسا بولامدۇ؟ بولىدۇ ئەمدى. بىر ئىسىم بىلەن بىر كۇنيەت، ئىككىسى بىر ئادەمنىڭ ئىسمى قويساق، مەسىلەن، ئوبۇل قاسىم مۇھەممەد دەيدۇ، مەسىلەن. مانا بۇ يەردە دەپتۇ، مۇھەممەد ئوبۇل قاسىم. ئوبۇل قاسىم كۇنيەت بولدى، مۇھەممەد ئىسىم بولدى. بۇ دۇرۇس ئەمەس دەپ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: قاچانكى ئاتىساڭلار سىلەر مېنىڭ ئىسمىم بىلەن ئىسىم قويۇپ بىر كىشىنى بالاڭلار ئاتىساڭلار، پەس كۇنيەت قىلىپ ئاتىماڭلار مېنىڭ كۇنيىتىم بىلەن. بالاڭلار مۇھەممەد دەپ ئىسىم قويسا، ئەبۇل قاسىم دەپ كۇنيەتچۇ قويماڭلار، دېدى. بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى، ئىبن ماجە رىۋايەت قىلدى ۋە ئىمام تۇرمۇزى دېدىكى، ما ھەدىس غەرىب ھەدىس دېدى. ۋە ئەبۇ داۋۇد رەھمەتۇللاھى ئەلەيھى رىۋايەت دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر كىشىگە ئات قويغان بولسا، ئۇ كىشى مېنىڭ ئىسمىم بىلەن ئات قويغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى مېنىڭ كۇنيىتىم كۇنيەتچۇ قويمىسۇن. ۋە بىر ئادەمگە كۇنيەت قويغان بولسا، ئۇ ئادەم مېنىڭ كۇنيىتىم بىلەن ئەبەل قاسىم دەپ كۇنيەت قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم مېنىڭ ئىسمىم بىلەن ئىسىمچۇ قويمىسۇن دەيدۇ. ئەمدى بىزنىڭ رايونلىرىمىزدا ئۇيغۇردا كۇنيەت يوق. يەنى بۇ ئەرەبلەردە بار ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن، ئەنھادىن رىۋايەت قىلىنىپ شۇنداق بىر ئايال دېدى، ئۇ ئايال، يا رەسۇلۇللا، جەزمەن مەن تۇغدۇم مەن بىر غۇلامنى، بىر ئوغۇل بالىنى تۇغدۇم، مەن ئۇنى مۇھەممەد دەپ ئاتىدىم. ۋە ئۇنىڭ كۇنيىتى ئەبۇل قاسىم دەپ مۇشۇنداق ئاتىغانتىم. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ياخشى، ھەممە ئادەم ياخشى كۆرىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن مەن ئۈچۈن دېيىلدى، شۇنىڭكى جەزمەن سىلەر بۇنداق ئىشنى سەت كۆرىدىكەنلا، دەپ خەقماشلار دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مەللەزى ئەھەللە بى ئىسمى ۋە ھەررەمە كۇنيەتى. نېمانداق بىر نەرسىگە مېنىڭ ئىسمىمنى ھالال دەپ، مېنىڭ كۇنيىتىمنى ھارام قىلغان نەرسە كىم ئۇ؟ كىم مۇشۇنداق دېدى؟ يا ئانداق بىر نەرسىكى ھارام قىلدى مېنىڭ كۇنيىتىمنى، ھالال قىلدى مېنىڭ ئىسمىمنى. مېنىڭ كۇنيىتىمنى ھارام، مېنىڭكى ئىسمىمنى يا ھالال يا ھارام قىلىپ، كۇنيىتىمنى يا ھالال يا ھارام قىلغان كىشى كىم ئۇ؟ نېمە شۇنداق قىلدى؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنكار قىلىپ مۇشۇنداق دەپتۇ. يەنى دېمەك، قويسا بولىدۇ دېمەكچى ئەمدى. يەنى بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى ۋە دېدى ئىمام مۇھيى سۈننە، ما ھەدىس غەرىب. مۇھەممەد بىن ھەنەفىيە دېگەن ئادەم ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلدى، دېدى ئاتىسى، دېدى، مەن يا رەسۇلۇللا، خەۋەر بەرسىلە، ئەگەر تۇغۇلۇپ قالسا، مەن ئۈچۈن سىلىدىن كېيىن بىر بالا تۇغۇپ قالسا، مەن ئۇنىڭغا سىلىنىڭ ئىسمىلىرىنى قويىمەن ۋە سىلىگىچۇ ۋە ئۇ بالىغا سىلىنىڭ كۇنيەتلىرىنى كۇنيەت قىلىپ قويىمەن. مۇھەممەد ۋە ئەبۇل قاسىم، ئۇبۇل قاسىم دەپ قويىمەن دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەئە، قويساڭ بولىدۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللاھى ئەلەيھ رىۋايەت قىلغان. ئەمدى دېمەك، بۇ يەردە ئەمدى مۇھەممەد دېگەن، ئۇبۇل قاسىم دەپ ئىسىم كۇنيەت قويۇپ، ئىسىم قويۇشنىڭ ئۆزى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم ھەدىسكە ئاساسەن، بۇ ئىككىسى جۇغلىساق بولمايدۇ. ئەمدى ما ھەدىسكە ئاساسەن قويساقچۇ بولىدۇ. يەنى دېمەك، بۇ ئومۇميۈزلۈك ھېلىقى توسۇپ كەتكەن ئىش بولماسۇن. پەقەت ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھېلىقى، مەسىلەن، مۇھەممەد يا ئۇبۇل قاسىم دېگەن ۋاقىت قىچىرىپ مۇقا ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇقماستىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق قاراپ قالغان نېمە ئىش بار؟ بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر. پەيغەمبەر بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ چاقچاق ھەم مۇنداق بىر ئويۇنچۇق بىر ئىشنى قىلغىلى بولمايدىغان بىر زات. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ما تەرەپتىن توسقان بولۇشى مۇمكىن. ئەمما ئۇنى ئايرىپ، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ زاماندا، يا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەتراپىدا ياكى يېقىن بىر يەردە ياشىغان ئادەم ئەمەس. ئەمما بىزدىكىدەك ئاشۇنداق يىراق ياكى مەدىنەدىن يىراق يەرنىڭكى ئۆزىدە ياشىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلسا بولىدۇ؟ قويسا بولىدۇ. ئەمدى بىر ئىسىمنى، بىر ئادەمنىڭ ئىسمىنى بىر قويۇشنىڭ ئۆزى ناھايىتى ياخشى كۆرۈپ قويىدۇ ئەمدى مۆمىن مۇسۇلمانلار. شۇڭا مۆمىنلارنىڭكى، مۇسۇلمانلارنىڭ كۆپىسىنىڭ ئىسمىنىڭكى ئۆزى نېمە كېلىدۇ؟ ئابدۇللا، مۇھەممەد كېلىدىغان گەپ. شۇ مۇھەممەد ناھايىتى جىق. يەنى بۇ ئېتىبار بىلەن ئەگەر ئۇ ئىلتىباس، ئۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بازاردا مۇشۇنداق قاراپ قالغان ئۈچۈن توسقان گەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئىش تۈگىگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قويسا بولىدىغان گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن مۇھەممەد دېگەن گەپنىڭ ئۆزىنى ئىسىم قىلىپ قويساق، بۇ ھۆرمەتسىز بولىدۇ، مەسىلەن، تىللاپ ئانداق قىلىدىغان بىر ئىش بار. ھەم ئۇ بالىنىڭكى ئۆزى ئاشۇنداق خاتا بىر ئىش قىلىپ قالىدۇ. يەنى مۇھەممەد مۇشۇنداق قىلىدىغان ئىش بولۇپ كەلگەندىن كېيىن، بۇ ئىسىمنىڭكى نېمىسى مۇھەممەد ئەلەيھىسسالام بېرىپ قالىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ ئوبدان ئەمەس دېگەن تەرىپىمۇچۇ، ئاشۇ تەرىپىچۇ بار ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. كۈنيەت قويدى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەقلە دېگەن ئىسىم بىلەن كۈنيەتچۇ قويدى. مەن بېرىتتىم، مەن تېرىيتتىم مەن ئۇ نېمىنى، بەقلىنى. يەنى ئوت ياش، ئاشۇ بەقىل دەيدۇ، باقىل. بەققال دەيدىغۇ ئەمدى. شۇ مېۋە-چېۋە مۇشۇنداق ساتىدىغان ئادەمنىڭكى ئۆزىنى باققال دەيدۇ ئەرەبچىدە. ئەنە بەقىل دېگەن گەپنىڭ ئۆزى ئاشۇ سەي-كۆكتات، مېۋە-چېۋىنىڭكى ئۆزىنى ساتقان ئادەمنىڭكى ئۆزىنى يىغىپ قىلىدىغان ئادەمنى بەقىل دەيدىغان گەپ. ئاندا ئۇنى يا بەقىل، يا ئابا بەقىل دەپ ئاشۇنداق كۈنيەت قويۇپتىكەن. چۈنكى بۇ ئادەم ئاشۇ مېۋە تېرىيدىغان، مېۋە-چېۋە تېرىيدىغان، زىرائەت، يەنى بۇ باغۋەنچى ئىكەن. شۇ ئېتىبار بىلەن ئاشۇنداق دەپتىكەن پەيغەمبەر. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئۆزگەرتتى، سەت ئىسىمنى ئۆزگەرتتى. سەت ئىسىم بولغان بولسا، نېچە نېمە قىلدى پەيغەمبەر ئۆزگەرتىۋاتىدى، دەيدۇ. بەشىر ئىبن مەيمۇن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ تاغىسى بولغان ئۇسامە ئىبن ئەخدەرى دېگەن ئادەمنى رىۋايەت قىلدى. شۇنداق جەزمەن بىر ئادەم دېيىلدى ئۇنىڭغا ئەسرەم، كېسىك دېگەن گەپ ئەمدى سارىپ. ئەسرەم دېيىلدى. بىردە بۇ ئادەم مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلگەن نەپەر كىشىلەرنىڭ ئىچىدىچۇ ئىدى. كەلگەندىكىن بۇ ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ، ئىسمىڭ نېمە؟ دېگەندىكىن ئۇ ئادەم دەپتۇ، ئەسرەم دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەل ئەنتە زەرئە دەپتۇ. زۇرئە. سەن ئۈزۈپ، بىر نەرسە داۋاملىق ئۈزۈپ، پارچىلاپ قىلىدىغان ئادەم ئەمەس. بەلكى سەن نېمە ئۇ؟ سەن تېرىپ تۇرىدىغان بىر نەرسە ئۇلاپ، شۇ تېرى دېگەن نېمە گەپ؟ زىرائەت دېگەن گەپ، بىر نەرسە ئۇلاپ چىقىرىپ تۇرىدىغان ئادەمسەن دەپ، زۇرئە دەپ نېمە قويغان؟ ئىسىمچۇ قويغان دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى ۋە دېدى ئىمام ئەبۇ داۋۇد ۋە ئۆزگەرتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاس دېگەن ئىسىمنى. ئاس دېگەن ئاسىي بولغۇچى، ئاللاغا قارشى چىققۇچى دېگەن گەپ. ۋە ئەزىز دېگەن ئىسىمنى. ئەمدى ئەزىز، ئىززەت، غالىب كېلىدىغان دېگەن گەپ. بۇ ئەزىز دېگەن ئاللانىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئىسمى بولغان بولىدۇ، سۈپىتى بولغان بولىدۇ. بۇ بىر ئادەم ئابدۇل ئەزىز دەپ قويسا مەيلى، ئەمدى ئەزىز دەپ مۇنداق قىلغان بولسا، بۇنى نېمە قىلغان؟ ئۆزگەرتكەن. يەنە بىرسى ئاندىن كېيىن ئەتلە. ئەتلە دېگەن گەپنىڭ ئۆزى قوپال دېگەن گەپ بولىدىكەن، بۇنى ئۆزگەرتىپتىكەن. ئەمدى يەنە بىر شەيتان، شەيتان دەپ ئىسىم قويىدىكەن، ئەرەبتە ئۇقۇم بولمىغاندىكىن. بۇنى ئۆزگەرتكەن. ھەكەم دېگەن ئىسىمنى ئۆزگەرتكەن. غۇراب دېگەن ئىسىم. غۇراب دېگەن قاغا دېگەن گەپ. ئەمدى غۇراب دېگەن غېرىبچىلىك، بىچارە دېگەن گەپ بولدى، بۇنى ئۆزگەرتىپتىكەن. يەنە بىرسى دېگەندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەباب، ھۇباب دېگەن. مانا مۇشۇ ئىسىمنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلغان، ئۇنى ئۆزگەرتكەن. يەنە بىرسى ئاندىن كېيىن شىھاب، يەنى دېگەن بۇ ئىسىمنى نېمە قىلغان، ئۆزگەرتكەن دەيدۇ ئەمدى. ئەمدى شىھاب دېگەن يەنى ئېقىپ تۇرىدىغان يۇلتۇز دېگەن گەپ. ئاسمان شۇنداق يەردە شىھاب دەپ ئاتىلىدۇ. ۋە دېدى ئىمام ئەبۇ داۋۇد، تەرك ئەتتىم مەن ما ھەدىسلەرنىڭكى سەنەدلىرى ئىختىسار ئۈچۈن. بۇ ھەممىسىنىڭكى سەنىدى بارتى. بۇنى دېمەيلى، بۇنى تەرك ئېتىپ قويدۇم. بۇ ئىشەنچلىك ھەدىس دېمەكچى ئەمدى. دەيدۇ ئەمدى. ئەمدى ھۇباب دەپ كەلسە، ھۇباب، شىھاب دېگەن نېمە دېدۇق؟ ھۇباب دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ھېلىقى بىر يىلان. يىلاننىڭكى ئىسمى ئىكەن. شەيتاننىڭكى ئىسمى. ئەبى مەسئۇد ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ مەسئۇد، ئەبى ئابدۇللا ئەبى ئابدۇللا، ئەۋ قالە ئەبۇ ئابدۇللا لى ئەبى مەسئۇد دەپتۇ. ئەبى مەسئۇد ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى بۇ ئادەم ئەبى ئابدۇللا ئۈچۈن دېدى، ياكى دېدى ئەبۇ ئابدۇللا ئەبى مەسئۇد ئۈچۈن. ئىككىسى بىر-بىرسىگە ساھابە بولغاندىكىن مۇشۇنداق دېيىشتى. مانا ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، زەئەمۇ زەئەمۇدا مانا بىر نەرسە شۇ زەئەمۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە دېدى. دېگەندىكىن نېمە ئاڭلىدىڭ سەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ زەئەمۇدا. مانا نېمە دەيدۇ، مۇشۇ نېمە دەپ ئاڭلىدى؟ دېگەندىكىن دېدى، يەنى نېمە، ئەبۇ مەسئۇد ياكى ئەبۇ ئابدۇللا، ئاڭلىدىم دېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، بئس مەتىيەتۇر رەجۇل. ئەجەبمۇ يامان ئەر كىشىنىڭكى نېمىسى ئۇ، يەنى ئۇلىغى دەپ، مەن مۇشتاق نېمە قىلغانتى دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ ھېلىقى زەئەمۇ دېگەن گەپنىڭكى ئۆزى ئەرەبچىدە زەئەمە دېگەن گەپ، قالە دېگەن، دېدى دېگەن گەپ، رەسمىي دېگەن گەپ، زەئەمۇ دېگەن گەپ دەپتىمىش. يەنى دېگەننىڭ ئۆزىگە ئىشەنمەي، گۇمانىي جەھەتتە دېگەن گەپنىڭكى ئۆزىنى زەئەمە دەيدۇ. ئەمدى زەئەمە كەلگەن ۋاقىت ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھېلىقى گەپنىڭكى ئۆزىنى، ۋاي پالانى دەپتىمىش، پۇكۇنى دەپتىمىش دېگەن گەپنى ئەمدى. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان، ئۇنى سەت كۆرۈپ، بۇ نېمە دېگەن گەپ بۇ دەپتىمىش، دەپتىمىش ئەمەس. سىز ئۇ مۇسۇلمان، بىز مۇئمىن بولغاندىن كېيىن سىز ئۇ گەپنىڭ ئۆزىنى راست يالغان ئوقۇپ تۇرۇپ، كەسكىن گەپ قىلىڭ، مىكى-مىكى گەپ قىلماي دېگەن مەزمۇن ئۆزى ئىچىگە ئالىدۇ، شۇ مەزمۇن دېگەن گەپ. ئاندىن بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىئس مەتىيەتۇل، نېمە؟ رەجۇل. يەنى ئەر كىشىنىڭكى، يەنى ماڭىدىغان، ئەر كىشىنى بىر مەقسىتىگە، بىر يەرگە ئاپىرىدىغان نېمە ئۇ؟ ئۇلىغى. ئەجەبمۇ يامان ئۇلاق. يەنى ئاشۇ ئۇلاقنىڭ ئۆزى بىر ئادەم سەپەر قىلىمەن دېسە، بىر يەرگە ئاپىرىدىغان ۋاسىتە ئىدى. ئانداق بولغاندىكىن زەئەمەۋ، زەئەمۇ دېگەن گەپنىڭ ئۆزى دەپتىمىش دېگەن گەپنىڭ ئۆزى ئادەمنىڭكى ئاشۇ مەقسىتىگە ئاشۇنداق نېمە قىلىدىغان، ئاپىرىدىغان بىر گەپ. يەنى ئۇ ئادەم ئايال رەسمىي بىلمىگەندىكىن، ئۇنى دەپ، ۋاي دەپتىمىش، ئېيتىپتىمىش دېگەن گەپ، ئۆزىنىڭ مەقسىتى مۇنداق دەپتۇ دەپ، ھازىر قۇتۇلۇۋالىمەن دەپ، مۇنداق دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق مىش-مىش گەپنى قىلماي، ئەگەر راست بولسا راستنى دەڭ، بولمىسا ئۇنى دېمەڭ دېمەكچى. يەنى مۇشتاق شۇ دەڭلار دەپ پەيغەمبەر شۇ دېگەن. يەنە زەئەمۇ دېگەن گەپ بىئسەل مەتىيەتۇر رەجۇل، زەئەمۇ دېگەن گەپ. يەنى ئەر كىشىنىڭكى ئۇلىغى ئەجەبمۇ يامان، زەئەمۇ. يەنى ئاشۇنداق يامان دېگەن گەپ بولدى ئەمدى. ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىندى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېمەڭلار سىلەر، ماشائاللا ۋە ماشا ۋە شائە پۇلانۇن دېمەڭلار. ئۇنداق دېمەڭلار. ئاندا بىر مەزگىل خالىدى ئاللا ۋە پالان ئادەم خالىدى. خالاشنىڭ ئۆزى پەقەت كىم خالايدۇ؟ ئاللا خالايدۇ. ئانا ئۇنى قوشۇپ يەنە بىر ئادەم خالايدۇ دېگەن گەپنى دېمەڭلار. ۋەلىكىن دەڭلار نېمە دەڭلار؟ ماشائاللا. يەنى ئاللا خالىغان نەرسە بولدى دەڭلار. ئەگەر بەك يۈگۈرۈپ كەتسە، ئاندىن سۇممەنى قوشۇپ، سۇممە شائە پۇلانۇن. ئاللا خالاپتى. مانا ئاللا خالىغاندىكى ما ئىش بولدى، ئۇنىڭدىكى ما قېرىندىشىمىز ياكى ما باشلىقىمىز مانا ماقۇل دەپتۇ، ما ئىش شۇ مانداق بولدى دەڭلار دېدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىنسان، بۇ ئۈممەتلەرگە نېمە قىلىپ گەپ قىلىشنىمۇ، گەپ قىلىشنىڭكى ئادەپ ئەخلاقىنى تارتىپ ئۆگىتىۋاتىدۇ ئەمدى. بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد رىۋايەت قىلدى ۋە ئىمام ئەبۇ داۋۇد ۋە يەنە بىر رىۋايەتتە بار، مۇنقەتى بولغان ھالەتتە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېمەڭلار، ماشائاللاھۇ ۋە شائە مۇھەممەد. مانا ئاللا تائالا نېمە قىلدى؟ ئانداق بىر نەرسە بولدى. خالىدى ئاللا، نېمە؟ ئاللا ۋە مۇھەممەد خالىدى دەپ ئۇنداقچۇ دېمەڭلار. دەڭلار، ماشائاللا ۋەھدە. ئاللا ئۆزى يالغۇز خالىدى دەڭلار. ئۇنىڭ ئارقىغا قوشۇپ مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئۇنداقچۇ قىلماڭلار دەيدۇ ئەمدى. بۇمۇ نېمە ئۇ؟ خاتا بىر ئېتىقادىمىزغا ناھايىتى خاتا بولىدىغان گەپنىڭكى ئۆزىچۇ شۇ. يەنە ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. سىلەر دېمەڭلار، مۇناپىققا سەييىد دېمەڭلار. مۇناپىق، پاسىق كىشىلەرگە، ئەسكى كىشىلەرگە، ۋاي بىزنىڭ خوجىمىز، ۋاي بىزنىڭ رەھبىرىمىز، باشلىقىمىز دەپ، ئۇنداق داڭلاپ، بۇ ئادەم ئاندىق ئادەمكەن، ماندىق ئادەمكەن گەپنى چىقىرماڭلار. چۈنكى بۇ مۇناپىق، ئەگەر ئۇ مۇناپىق سەييىد بولۇپ قالسا، سىز دېگەندەك، ۋاي سەييىدىم، ۋاي خوجام، ۋاي بىزنىڭ رەھبىرىم، باشقىنىم دەپ ئاشتاق بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن مەن ئاچچىقىنى كەلتۈرگەن بولدۇڭ سىلەر، سىلىنىڭكى رەببىڭلارنى. سىلىنىڭكى رەببىڭنىڭكى ئاچچىقىنى شۇ كەلتۈرگەن بولدۇڭلار. ئەگەر ئەمەلىيەتتە پاسىق، مۇناپىق، ئاشۇنداق سۆزى بىلەن ھەرىكىتى بىر ئوخشاش ئەمەس، دىلى بىلەن قەلبى، قەلبى بىلەن سۆزى ئوخشاش ئەمەس، ئەمەلىيىتى شۇ ئوخشاش ئەمەس. ئەمما قەلبىمدە مەن ئاللا بار دەيدۇ، لېكىن ئاللا بار دېگەن بىلەن ئەمەلىيەتتە ئۇنىڭ شۇ ئىشنى قىلمايدۇ، نامىزى قىلمايدۇ، ھارام ئىشنى قىلىدۇ، يالغانچىلىق قىلىدۇ، خەقنىڭ ھەققىنى يەيدۇ، خەقنى قوقۇتى، ساختا قىلىدۇ. مانا مۇشۇنداق ئادەمنى ئاپىرىپ سىلەر، ۋاي بىزنىڭ باشلىقىمىز دېسەڭ نېمە دېگەن گەپ بۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا نېمە قىلىدۇ؟ سەن غەزەپ قىلغاندىن كېيىن ئاللانىڭ لەنىتىگە ئۇچرايسەن. ئاللانىڭ ياردىمى سىلىگە كەلمەيدۇ. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىكىن بىز كىمنىڭكى نېمە ئىكەنلىكىنى، نېمە دېيىش ئىكەنلىكىنى بىلىشىمىز كېرەك. كىم بىر نەرسە دەپ قويسا، ئۇ چاغدا ئەگىشىپ ئۇنداق دېسەكچۇ بولمايدۇ. ۋاي، نېمىشقا بولمايدۇ، خەق دەپ قويسا، باشقىنى دەپ قويسا، پاسىقنى ئاپىرىپ، ھاراقكەش، ناچار، كاززاپ، ئالدامچىنى ئاپىرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەپ قويساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىمىز؟ ئاللانىڭ ئازابىغا، ئاللانىڭكى مانا غەزىپىگە ئۇچرىغاندىن كېيىن، شۇ مۇشۇنداق مانا ئەھۋاللارغا دۇچ كېلىپ قالىمىز. بۇنداق بىر گەپنى دېيىشنىڭ ئۆزىدىن ساقلىنىشىمىزچۇ كېرەك. ئۈچىنچى پەسىل. ئابدۇلھەمىد ئىبن جۇبەير ئىبن شەيبەدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى بۇ ئابدۇلھەمىد. ئولتۇردۇم مەن سەئىد ئىبن مۇسەييەب رەھىمەھۇللانىڭكى قېشىدا، قېشىدا ئولتۇرغان ئىدىم. ھەدىس بايان قىلىپ بەردى بۇ سەئىد، شۇنداق دەپتىكى، جەزمەن بۇنىڭكى دادىسى ھەزىن. غەمكىن دەپتۇ ئەمدى. كەلدى بۇ ئادەم پەيغەمبەر